c'est-à-dire il a par exemple 0,5 il a donné il a قسيني موضان هذا شو كنا سنطان يوني لا قدرنا كي تنضت لي بوناتي ترى ذا شو نزمرات نخدم الدكتور لوناس ما ندي كونفي ذا شو زعما واكي دايني لاقني وكنا ندي كونفي سيتادير الا الحسابات نتي دي ماتيماتيك الحسابات الا كنشاو لي دوني يصحى ندير فاش ناري وكنا نزمير الساس كما ذاك لان خاطر تسليت ادياس الوقت نروح روبس ترى نكوني هذا شو نزمر نخدم جوستومون وكنا ندي كونفي سيتادير مادام زدا ما دويرنا فوالا ثورة لو ديكونفينمون كيف دنيا يتسكي بسلحون ليبيديمي دونك إلا لو كوتي تيوريك ستادير هذا شو بلا كنخدم إلا لو كوتي براتيك ذا شو راه نخدم شو نزمر نخدم ذا شو نزمر نخدم ثورة ما تسموق هذا الكوتي تيوريك ستادير ذاكي عطاس تمثال يقلق لي بوفوار بوبليك عند خدمة ستادير ديجا يفو ريفوار لو سيستيم دو سونتي. Donc, c'est l'impact sanitaire. Il faut aussi tenir compte des troubles psychologiques qui m'ont donné وذاك مذني كونفينين خاصو اللي كنا كونفينين لان وديك السن سان يا ان امباكت بسيكولوجيك سور فوالا سور لا بيرسون دونك هو كيخدم داك لي فريستراسيون يا اوسي لي مالاد كرونيك قيم نخام رحنا راه الكونترول نسن تريمستريال رحنا راه بور ويكير كل الدوله الا قاس تخدم اهي تخدم ان بروغرام كومون ام ويكي دوالن لو سيركوي كي دو لا سونتي. Donc il y a aussi un impact socio-économique du confinement. C'est tout le monde qui est en crise à cause du confinement. C'est pour la bonne cause. C'est un confinement et là, il est obligatoire. Il a été mal géré. Ça, on l'admet. Mais c'est une étape. Voilà, le monde entier. Même le connaît les citoyens, c'est-à-dire نتراجعوا كان شي راه دايرين نخدم راه صدي ولاش لينيسياتيف سيدي فوالا اون دور انا لا بروميير 15 اني سيتي تريز اورغانيزي داير لا بروميير 15 اني لورغانيزاسيون كيمير نيركود اي دي صوبان دي شي فريكا اكجان ليبيديمي وفي الحاره غطاس وفي نهار غطاس يثمرتنا دونك سي امبورطون لورغانيزاسيون سي اوسي لو كريتير ابيديميولوجيك Donc, à la la région, sur le déconfinement, pour le camp de Mourthena, déconfiner le 7 Gadan, déconfiner 5 les wilayas. Donc, mais les mesures, il y a même des contrôles, il y a des contrôles à est-ce que c'est le Covid? Donc, le déconfinement, pour une région, c'est progressif. C'est-à-dire تختار une région détrimentale par exemple زمرات déconfiner بليده وقبل par exemple une ville qui a quelques cas donc on tient compte de ça c'est-à-dire c'est un critère épidémiologique. Je connais aussi le déconfinement et là l'état c'est-à-dire toujours la partie théorique l'état les pouvoirs publics il قد يهمنا في les risques. Il y a des risques aussi. وفي كندا نوض لي ريسك دكتور لوناس نسميتي تيطدير الغاشي ثورة نمسلي غا في الغاشي ثورة وقيتنا ديال الكوتي براتيك الى الكوتي تيوريك تيطدير امك ثمورت كامل باقي نهضر داك ثمورت كامل لما كان نروح دي كونفينمون ديال سلاق اللي نرجعون سينا كاين ثايات ثورة نمسلي بويكر انا غادي برا الغاشي تيطدير الهلاك ماشي على ذكرنا لا معنى ديال الدنيا كامل سيتادير خاص هاد ذاكي الدنيا هادي روح ما غينقص لا معنى ديال الدنيا تي لان ديال قضيه اللي شي تان دي كونفينمون بروغريسيف شي تساوي الغاشي لانه قد يتمسلينا الدكتور في دي سوليسيون انديفيدويل سيتادير الا شاكيون يا لا مزلا يا لا مدام ديالنا غادي يخدم يمانيس ان انفيرونمون عندها ولاش لي ريسك كاين غادي يهلك ما يمانيس غادي يهلك ويا سيتادير غادي يخدم دي سوليسيون يمانيس يكشم القهوه الا قادي حد يمانيس يدا دي كاروس الا قادي حد يمانيس الا قادي يساوي دي سوليسيون كيدرو الكوليك الا ديالو اون بافيت الحوايج كي تيمسالاكي Exact. Donc, voilà, c'est-à-dire نبرد غار ورسي لا بارتي براتيك. خاطر ما دني الكونفينمون دونك سي دي سوليسيون انا تاكم الدن. انا تاكم الدن اكزاكتومون. لو ديكونفينمون aussi
يعني ياك مدن اشو كان شاكا كل يوم il doit faire attention c'est-à-dire اكزاكت ديال في الحال اليمني سمحوا صدامك تقريب غير باش اتيدي نطلع عليك ما الا هذيك انت لا ني بورتور سان سيركولي ما الا هذيك انت هذه خدمه مكون سهله كراويه هادشي كل سي tout un ensemble même les commerces sont tenus par une obligation de respecter de faire respecter les mesures qui les commerces aussi, ils ont l'obligation de mettre la bavette, ils ont l'obligation de mettre un paillasson javelisé à l'ouverture des commerces en scène, un circuit de la marche en avant, c'est-à-dire un service aux clients, des sous à l'air, des voies. هذيك الشمسيه هذه فاسيه ولا قرا ديال لينا تصل شي داخل ولا قرا ديالين داخل المحلي ناس وكي بارابور او كوميرس ديالنا كيت